سلام طعن حوالي كميت وعلو كميت صنحو عوني لما عند فيديونا رما عاوز على تزي عاوز محاورة ميديا عزرار بتخينهم زعل فيديوهات أخاخيبا حجلكم ماتين ياخو كأتم حدا دما أفت خبابينا أفت زواز النيع قرقر أو كبل اندحر كوينو ناي حزب تግራይ حزب السودان حزب إيرترا حدنت ناي جدن أيو فلس صمدو عمونغو تግራይን إيرتران راح انت يكونس السودان وان توسيخاتوس صمدو حمداي تبصيح الله حزبنا لقوتها لا تهيو زرتين حزب إيرتران حزب تግራይን مسحوا حزب السودان بمخن لا بدراش لا تهيو يركب السودان نصام سوصت اب كارتوم اب اسمرا اب مقله ناي صمدو مزازمي ناي لمعت صمدو كم نغبر ايطراطر حزبنا إيرتران حزب السودان بحلال بمخن السودان تبقى على يركب سلام كلاتنا حدينا السودان ناتنا يا إيرترا ناتنا يا كلاتنا حدينا تግራይ ون حدينا كلاتنا تراخبنا بزي تحواويسنا عدنا زعتنا مسيلنا دسيبل زياتهم من كالوتن نيزع لتزي كالوت حدش تحوريتات بحرب مخان كنرينا سناي مكتتال إنو سدك عبيتي نتشانل زي حدش لهم كمسات لايك شير سبسكرايب داغوركم جمروا نغصل شماركس فتات تاتتلتي كم اتو مدب كتخدنا بزلم على تزي حيل ددويت بزعوا صمدو تግራይ إيرترا سودان حدش دوصا حوريتاني مالتوون بتمالئلت صمدو تግራይ إيرترا سودان كم استجبر زرسع قداي كونن بزعوا صمدو سلستين هاجرات عليلو بزحات زربات تزاريوني اسكفتات تاتتلتي قدم قلمالنا فيديو ستختتلنا نملس تبتعم زحقوس سودان إيرتران تግራይን ناي سلسته هاجر صمدو إنير تجارو بانديروم حزوم إيرتراويان بانديروم حزوم سوداناويان بانديروم حزوم يوم تراخيهم تبتعم زقرم كعا مزازم خجور له خلو مزمور ناي سلستين هاجرات ناي إيرترا ناي سودان ناي تግራይ مزمور زميروم يوم وديوم كني ناي زأكل سمعت كاخم زنك كندينا إذا أكل كم زحجوس تصفى خم زلملم كنقرأكم يكلن أبزو خباب زيو زلهم تجارو إيرتراويان كمون كحزب السودان نتجارو إن إيرتراويان حقفوا أبز أقوم مزوج حلم حزب السودان من الوش عربية سلزي كلمبر إذا بعربية تزقربو دسمه ولني عربية تقولوا نزب السودان نزب منغستن السودان ملأ حزب تግራይ منغست تግራይ زلوا مسغانا لعل مخانو حزب السودان حزب طرح انت يكونس عفتو زحلفه ناي وصع غزينا افتني 17 عامت عتقاو قالسون حزب تግራይ منبرسي انو بسماين بمريتن حوخ ندخلو بمنغستو معقوبي زخونو أيان معجرن كوينو أفتات أقوم مستقبله حزب تግራይ أي من حزب السوداني حزب السودان نحزب تግራይ طرح أنت يكونس نحزب إيرترا ون أيون معجرن كوينو بزمن درجي كشف كله حزب إيرترا ون هذه مزخرف لازم نبرت معقوبيتنا خال يتجزانا سودانيا سلزي نحزب منغست السودان زلن خبري زلن مسجانا خجل اسمه أب حمدايت استجبرت صمدو جن فليز بلا خمس نبرة قد حزب صمدو نجبره بوزيو عبوردر تግራይን إيرتران كلنا إذا أكل حجوز كم سفتر لنا ريهم يهم إذا حزب حلفه نالواش ما أخل إنترابت يجبركم مني خل أنت الفيديو مسودعهم عم ودعتها إيه أنا خمس كتري ون اللق نوح قبليو رأي وجن سمعتنا يهزوي دليتنا يهزوي بدم بيجركم كتردوا يوم نمنغس إيرترا ون نمنغس تግራይ ون نمنغس السودان ون ناي سلستي حزب حدنت اتحزب بعلو يدليوهم زلو مو دليتو عوسن كم زي ولو بتكبر كترغاغصو يو حغوس يوسن يبلون انكو عدس بلكم انكو عدس بلنا انكو عدس بلكا حزب تግራይ انكو عدس بلكا حزب السودان انكو عدس بلكا حزب إيرترا سلستي حزب خحبر كله عفت خبابينا زلو نعنا خطفو زدليو كورس سلستي إن يكونات عود خوينن قدم حزونكم ينيرا بعل البشر سعيرهم مزمصو سرعات كم زنبره البشر مس إساياس البشر مس ملس زنورو رغبن تاي كم زنبره حزب السودان حزب إيرترا حزب تግራይ زنورو رغبن تاي كم زنبره نفلطين قدم حزونكم ينير حزونكم يزلو عود خوينات غيرو من ايام زنورو انت حبيرنا خه حدا انت خوينا خه
صلاعتنا يدفرنا انتولو حزب السودان يزب زلو سلازي افت خبابينا افت زوازني عقرقر طوطو كبل اندحر كوينو ناي حزب تግራይ حزب السودان حزب ኤርትራ ሓድነት ናይ ግድን እዩ ስለዚ ጽምዶ አሞንጎ ትግራይን ኤርትራን ጥራሕ እንተይ ኮነስ ሱዳን እውን ተወሲኻቶስ ጽምዶ ሓምዳይት በፂሓላ ጽባሕ ካርቱም ሙሉእ ብሙሉእ ነፃ ኮይና ሱዳን ካርቱም ሰላም መስኮነት ሰላም ያ ኦፍ ኮርስ ሕዝብ መንግስታት ተሞሊሱሎ ግን ሱዳን ነፃ መስወፀት ኣብ ካርቱም ኣብ አስመራ ኣብ መቐለ ናይ ጽምዶ መዛዘሚ ኣብ ሰላም ግዜ ከዓ ናይ ሰላም ጽምዶ ናይ ልምዓት ጽምዶ ከም ንገብር ኣይጠራጠርን እቲ ህዝቢ ስምዒቱ በቃ ስምዒት ካይ ዝነክእ ናይ ብሓቂ ዝዛረብ ዘሎ ናይ ብሓቂ ዝሕጉስ ስለ ዝነበረ እሞ እዚኹ እንግዶኩም እየ ኩለንተን ቪድዮታት ናውፃኹ ኸሪአኩም እየ ኩለን ኣብ ኢድና ስለ ዘለዋ ኣብ መወዳእታ እቲ መዝሙር ከመይ ዘሚሮም ከም ዝወድእዎ እንተይረኣኹም ግን ከይትኽእሉ ናይ ሰለስቲኣ ሃገር መዝሙር ዘሚሮም እዮም ዛዚሞም ተኣምራት እዩ ትጽምዶ ከምዚ እዩ ነይሩ يفتوات تخاتلتي اتني هاي لدبيت فيديو نتزرعهم يمثل مالتون از صمدزي ناي سلستين هاجرات كم زخون اي زحبرنا زلو كلهم دما بانديرهم بمحات افت صمدو نسو ترخيوم ات صمدو نسو بدمق زله اكابرا نخحلف عوي استواصو غيروم يوم انابلنا يركب از صمدو دما مفصمتو يرينا انا نبل كالي نبلو نجر يبلنا بمقصال دما ات بتاعم زغرم افت بوتا نسو مالتون افت صمدو سودان تግራይ ኤርትራ ناي سلستين هاجرات مزمور كم استزمرون يحبرنا له از ጉዳይ ዙውን ናውዝ መጽ ዘሎ ቪዲዮ ንካታተሉ ኾውኒ እዚ ነገር ዘርእየካ ድማ ጽምዶ ክንደየናይ ተጠላኺሩ ይቅጽል ከም ዘሎ ጽምዶ ዓበየናይ ደረጃ ከም ዘጽሐ በዚ ቪዲዮ እዚ ክትግንዘብ ትኽእል ብመጻል ድማ ሃይለ ደደቢቱን ንሱዳን ካልኣይ ገዛና ብማል እንዳጸዋዓ ይርከብ ማለት እውን ኣብ ጸገምና ግዜ እታ ቀዳሚት ትበጽሐልና ጎረቤት ሃገርና ሱዳንያ ብማል ተዛሪቡኒሄ ንህዝብ ሱዳን ኮነ ንመንግስቲ ሱዳን ድማ ዓብይ ዝኾነ ክብረ ለኒ ብማል በዝሎ ሙዕለት እዚ እንዳተዛረበ ይርከብ ማለት እውን ኣብቲ ጸገምን ጸበባን እንዳሃለወ ትግራይ ብ360 ዲግሪ تعاصي عند هالوت صلاقي زغوايو حزب تግራይ ማለት እውን መንግስት ብልጽግና ዘጓዮ ህዝብ ትግራይ ቀጥታ ና ህዝብ ሱዳን ይኸይዱ ህዝብ ሱዳን ድማ ብዘይ ምንም ዓይነት ክርክር ብዘይ ምንም ዓይነት ድርድር ተቀቢሉ እስከ 10 ሰዓቱን የኑሮም ከም ዘሎ ይዝሕብረና ማለት እውን ህዝብ ሱዳን ይኹን መንግስት ሱዳን ንህዝብ ትግራይ ኮነ ንመንግስት ትግራይ በዓል ዓውይ ውዕለታ እዩ ክብለኩም ይፈቱ ሃይለ ደደቢቱን ኣብዚ ጉዳይ እዚ ኣነ ዓረብ ስለዘይ ክእል ኣቱም ዓረብ ትኽእሉ ሰባት ድማ ኣብ ኮመንት ኣመስጉለይ እንዳበለ ይርከብ ኩላኹም ኣብ ኮመንት ብምእታው ብዓረብኛ ትኽእሉ ሰባት ንህዝብ ሱዳን ይኹን መንግስት ሱዳን ምስጋና ንኽተውጽሕና በትሕትና ንላዎ በመጻል ድማ አስመራ መቀለ ካርቱም ናይ ጽምዶ መዛዘሚ ከም ንገብረን ኣይጣራጠርን ብማል በዝሎም ሙዕለት እዚ ሃይለ ደደቢ ተዛሪውኒ እናፍቶት ተኸታተልቲ እስቲ ኣብዚ ጉዳይ እዚ እንታይ ሓሳብ ኣለኩም ኣብ ኮመንት ቦታ ቀምጡለይ ጽምዶ ከም ትሪእዎ ዘለኹም ካብ መዓልትና መዓልቲ ሓደ ብርኪ እንዳወስኸ ይርከብ በዝሎም ሙዕለት እዚ ድማ ምስ ሱዳን ጽምዶ ተኻይዱኒ ማለት እውን ጽምዶ ትግራይ ጽምዶ ኤርትራ ጽምዶ ሱዳን እንዳበለ ናብ ካልእ ሃገራት ከም ዝሰገር ኣይጣራጠርኒ እሽምባር كسفتات تخاتلتي إذا خبلنا استي نفت زوصل فيديو نسجر إشمبار كسفتات تخاتلتي قصينا نروحو فيديو خا بتمالع على تستخايده صمدو تግራይ ኤርትራ ሱዳን بحارب مخان كنريو مينا استي نفت فيديو خبلوكم كم عسكرات كم كتمات زمزة حزبنا ومون حزبنا حزب إرترا حزب السودان بحبار بمغان أو كتب حمداي مش حاول حزب السودان بمهن لا بدراش اللي عطوا يركب
زفتو ما فعلتو يفتوات تخطتلتي ات فيديو نتخطتلكم يمثل قدم حجي صمدو تግራይን ኤርትራን ጥራይ ነይሩ ኣብዚ ሰዓት ድማ ጽምዶ ናብ ሱዳን ከም ሰገረ በቪዲዮ መልካ ሪኢና ኣለና ናፍቷት ተኸታተልቲ ጽምዶ ካበየናይ ብራኸ ናበየናይ ብራኸ ይሰግር ከም ዘሎ ወይ ከዓ ይነጥር ከም ዘሎ ኢና ንግንዘብ ያፍቷት ተኸታተልቲ ካብዚ ሓዝ ሰዓት ጀሚሩ ድማ ጽምዶ ክትخልፉ ተሓስቡ ሰባት ተስፋ ቁረጽ ይኽለኩም ዝፈቱ ማለት እውን ጽምዶ ኣብዚ ላዕለ ደረጃ ከም ዝበጽሐ ብዓይንኹም ትሪእየለኹም ንኻሊእ ሰባት እውን ምስክር ኩኑ ክለኩም ዝፈቱ ብምቕጻል ድማ ኣፍቲ ጽምብል ወይ ከዓ ኣፍቲ በዓል ዝተረኸቡ ሰባት ኢንተርቪው እንዳተገበረሎሚ ማለት እውን ቃለ መሕተት እንዳተገበረሎሚ እስክፍቷት ተኸታተልቲ ቅድሚ ገለ ማላ ቃለ መሕተት ንሱ ሰሚዕና ይንመለስ ኣነ ሊድያ ዓብዱልዋሲዕ ይበሃል ትውልደይ ሑመራ እዩ ነባሪት ሓምዳይቴ እሺ ኣብዚ ለማዓን እንታይ ካይደሎ እንታይ ዋ ብጣዕሚ ደስ ዝብል ዘሐጉስ እዩ ዳርጋ ብዓደይ ዘለኹ ዳርጋ መሳና ሓጎታተይ መሳኮታተይ ዘለኹ ይሕጉስቲ እየ ብጣዕሚ ናይ ሰረዚ ህዝታት ርከብ እንታይ ረብሓ ኣለዎ ዘኻ ተጠናኺር ክኸይድስ እንታይ ክግበረ ረብሓና ዳያው ተዋሊድና ተዛሚድና ኣሕዋቲና ያው ኩላትና ሓደ እንዲና ሰላም ጥዑም እዩ እሺ تعرف يا مدام تعالي محلفتي دا سلامتا طعم እዩ ያው ምባኣስ ሕማ እዩ ኩላትና ሓደ ኢና ሱዳን ናትና ያ ኤርትራ ናትና ያ ኩላትና ሓደ ኢና ትግራይ እውን ሓደ ኢና ኩላትና ሰላምታ ጥዑም እዩ ኣነ ብልበይ ተሓጒሰ በቃ ዳርጋ በስ ኣብ ዓደይ ዘለኹ ይስማዓኒ ተማራ ዘለኹ ያብኒ ላ ሁረት ያብና ዝመጽ خل خلاوي ሽበይ ሕብረ ወርቅ ላከ በሃል ዝመጻ خل ካብ ከሰላ እሺ ለማዓን ተብዚ ስለሲ ህዝብታት ተራኺቡ ለሞ እስኪ ታይ መስል ፕሮግራም ናይ ስለሲ ህዝብ ምራኸቡ እንታይ ረብሓኒዎ ብጣዕሚ ደስ ይብል ተራኺብና ኣብዚ ተሓዋዊስና ዓድና ዝኣተና መሲልና ደስ ይብል ንቐጻለ ኸማን ብሰላም ከምኢልና ተሓባቢርና ዓድና ብሰላም ንምለሰሉ ምስ ቤተሰብና ንራኸበሉ ግዜ ይግበረልና ብጣዕሚ ደስ ይልኒ ብጣዕሚ ጽቡቕ ረኺብና ያው ምትሕዋስና ደስ ይብል እዩ ንቐጻሊ ዝርክባት ተጣናኸር እንታይ ክግበረሉ ይልታዓዝ مغزالي نحنا تحابيرنا سلامنا قصالي نخون بعلنا صنيعنا تحابيرنا مس زمان قستون بلهم مسام كاينبل حزب ساتيمنا تواصل قبلنا خيد باس تعارف قبلنا خيد تعرق بسلام حزبنا حزب ساتيمنا زين سغرور وزين ديوغو يلن موني سلامنا صنيعنا نقدميت تقراي تعوت يفتوات تخطتلتي ات فيديو نتخطتلكم يمثل افت بوتا نسو استرخو مالتون افت صمبل نسو استرخو حقوسهم بخمز ملكا انداغلوص يركبو مالتون اذا حقوس زي كازين ريو وي كعا كازين سمعو بزح غيرنا نيرنا او زح ساعات كن حزب تግራይ حزب ኤርትራ حزب سودان ተራኺቡ ናፍቆቱ ወይ ድማ ሓጎሱ እንዳገለጸ ይርከብ እዚ ነገር እዚ ድማ ብጣዕሚ ደስ ዝብል ብስራቲ ንሰለስቲኦም ህዝብታት ሽምባርከ ስታት ተኸታተልቲ እዚ ካበልና እስቲ ናፍተ ዝቕጽል ቪድዮ ንኺ ሰለስቲኦም ህዝብታት ማለትውን ህዝብ ትግራይን ህዝብ ኤርትራን ህዝብ ሱዳንን ብሄራዊ መዝሙር ናይ ሰለስቲአን ሃገራት ዘሚሮም ተፋላልዮም እናበለና ይርከብ ስክፍታት ተኸታተልቲ እዚ ነገር እዚ ክንደየና ሓቅነቱ ዝብል ብቪድዮ መልክዕ ዝተሓገዘ ሓበሬታ ነና ተኸታተልና እንመለስ
يفتوا تختتلتي هايل دلويت كم تزولو عاوزي مفتصمتا صمدو ناي سلستين هاجرات مزمور كم استزمره قاليص لنا نيرو እዚ ጉዳይ እዚ ድማ ሓቂ ኮይኑ ተረኺቡን እኒሄ ማለት እውን ናይ ህዝቢ ትግራይ ናይ ህዝቢ ኤርትራ ናይ ህዝቢ ሱዳንን መዝሙር ነቲ ሰማዕኩም ይመስል እዚ ጉዳይ እዚ ድማ ጽምዶ ክንደየናይ ተጠናኺሩ ይቕጽል ከም ዘሎ በዚ ጉዳይ እዚ ክንርኢ ንኽእል ሽምባር ከስታት ተኸታተልቲ ናይ ሎማዓንቲ ቪድዮና ነዛስ ካሕዝ ተኸታተልኩም ማትመስል ነራ ብኻሊ ብልቕጽል ቪድዮ ዝተዓንራኸ በብለልኩም ይመችኹም ሰላም ኩንለይ